il y a que le permis marocain. Il y a que le permis marocain dans tout le monde arabe qui est fiable. fiable, فيه voilà. فيه الثقة. كاين غير البرمي المروكي يقبلوه يقدروا يبدلوه يحط برمي مروكي يهز برمي سويسري سينون لو ريست كامل البلدان العربيه كل ما نعرف جو سوي با سير هذه ما نقدرش نغارونتي لك أها. مي عبالي الاخرين كل وكاين دي بيي مشو مقبول خلاه حنايا جزائري بالك دير تيست اوكي كاين دي بي ماهوش مقبول خلاه يعني اطلاقا. شغل ما عنده حد شيء اطلاقا هذاك لازمته يعاود ويسوق في الثلج ويدير حوايج صافي دير يعاودوا ازيرو مي انايا الكونساي تاعي بوغ مي فخيغ لي الجيريان مي سيغ لي الجيريان اللي حابين يبدلوا البريمي تاعهم ما تروحوش شغل تسجل روحك ودير سجل روحك فوالا. ها وتاع عندك دير عندك عام فوالا. يعطيوك عام تاع تسوق هذيك ما تقدرش تقول عندي فواتور بريفي روح مع اوتو ايكول دير دي زور 2 زور 3 زور 4 اور 5 اور حتى توصل حتى ل 10 زور تجيك في 1000 بال خير من تعاودوا ازيرو وتخلص 6000 ولا 6000 بال 5000 ولا بال 7000 بال فوالا. اكزاكتومون فوالا اكزاكتومون. وهذا هو خويا انا طلعت كيما هكا فيت في انا بارك الله فيك وقعدتنا سامو، ميرسي ربي بوكو يخليك. صافي ميرسي صافي بوكو بليزير. ربي يخليك. صبر دقيقه، مرحبا بك عندي. ومين داك لا شتني غلط، انت راك قديم هنا وراك عندك نو ثاني نو تجربه، نو اطلع خاوه صلح لي خويا ثاني هكذا باش ما خاوه نكذبوش بخاوتنا، نحكوا معاهم الحقيقه نو واش رانا عايشين. فوالا. حنايا هنايا on est j'aimerais bien qu'on soit avec une discussion avec de la qualité يعني نحكيو ونستفادوا من بعضنا احنا لي زالجيريان ما نكذبوش على بعضنا يعني جايين من بلد افريقي حبينا والله كرهنا وحنا برك نشوفوا فيها بلي راهي الجزائر دولة ضعيفة يعني بارابور للدول هذوما كل البرتغال والاخر اللي حتى اللي رايب خلاص في اوروبا يبقى قوي على الجزائر ماذا بينا نستفادوا من بعضنا وحتى في جيمري بيان لا مونتاليتي نقدروا نستفادوا من بعضنا احنا كي نقعدوا نقصروا ماذا بينا نستفادوا من بعضنا من شغل حنايا كونتراري هذه فينا اوسي سي با بون حنا سي با بون. الجزائريين اللي يجي يحط روحه فولي طياب تي فوا يعرف خير منك نو خويا نقدر ليدي تاعك ملاحه وليدي تاعي ملاحه اي اون سي شونج وكوم سا العبد يعرف زوز افكار خير من فكره واحده بركه ويعني ما نكذبوش بعضانا وما نقولوش ما كانش منها وسي با فري انا نحكي لك اون كونيسونس دو كوز انا عقبتها على فيل دو بيرن اون المون تو عاودت كل ما عاودت كلش. الواحد نو عاودت رحت عند اوتو ايكول درت 10 زور جو سي با انايا 6 زور ولا 7 زور عند واحد على ليبوك Samo, وي خويا allô? وي خويا Je peux صباح te poser une question? يا با Ça va, سوسي je فازي peux te poser une question. فازي خويا Donc toi, tu l'as passé à Berne. Salam وي alaikum d'abord, Azul Plaouen. الزول Euh, euh, سلام tu l'as passé à Berne, donc est-ce que tu connais des Algériens dans le même cas que toi? Donc s'il y a par exemple une dizaine d'Algériens qui ont passé ce test, combien ils l'ont eu? Euh, pour vous dire la vérité والله ربي سمعت بناس ما داتوش هذايا التيست mais c'était pas des Algériens par exemple à l'époque Samo, c'était un Libanais oui je pense que toi tu fais juste exception. Je pense que tu fais juste exception. Il faut que tu saches que le permis algérien a reçu un blâme en Suisse. oui Voilà. ça je le sais Exactement. Le je le sais plus, attends, il faut quand même argumenter, il faut donner plus d'informations pour que les gens comprennent le pourquoi du comment. Mhm. Le pays où il y a plus de mortalité dans Exactement les routes, sur les routes, l'Algérie est l'avant-dernier au monde. C'est pas le dernier pays, je suis allé, mais l'Algérie c'est l'avant-dernier. Tu oui imagines le classement où l'on est? oui tout en Or bas que Suisse, حاشاكم حاشا قدركم قط عنده قيمة. ouais تقدر c'est قط vrai طوموبيل c'est vrai تجيبها في الحبس. c'est vrai Donc والله ils c'est les prennent en mêmes paroles اللي considération, قالوهم لي à ils, l'époque oui ils prennent en considération pas mal de choses parce que là-bas إلا احنا عندنا الموت في بلادنا ولات بانال عند Mhm. العباد ديجا ولات بانال. Mhm. هما طير c'est-à-dire un oiseau tu l'écrases, ouais tu finis en prison. ouais mais après Et puis tu n'as pas tort quand tu disais que le permis marocain c'est le seul qui est fiable. Le permis marocain tu n'as pas besoin de passer un test, on te le change carrément. Tu ouais déposes le permis marocain, tu récupères un permis suisse.
Oui. Bon, moi, je vous parle, c'était à l'époque, hein, je me souviens plus, c'est comme moi qui se met le thème qui m'a haka et puis des Algériens, j'ai essayé Non, d'intervenir comme ça il n'a jamais été valable le permis algérien. ouais. Ça veut Il dire, n'a jamais été valable. Au depuis, fait, en Suisse, depuis Mhm, toujours, mhm. Samo, je vais te raconter une histoire. Je vais te raconter Vas-y, une histoire. هذه صارت في لا شو de France, je sais pas si tu connais la chaux de France. شو خالتي تفون كبسه. le loc, la chaux de fond, آخر نقطة آخر Voilà, نقطة آخر بسويسرا. نقطة. La chaux de France, c'est une ville horlogère, c'est une ville horlogère. Alors, قال لك la première vague qui est arrivée. Ouais, les années 60. اضرب الواحد خالتي. Ça, c'est le Cléopâtre. Cléo. السلام عليكم الكيب. سلام خالتي. سلام محمد. صافا خلي راك له ماكش الصوت، مجال انا بينا راك له حاوجي الو رجع نخلو يهضر الو الحكيم وندور محمد، ماكش مشكل. خليه تفضل خويا نهضروا في نظام. ouais, او عطانا ديزانفورماسيون. Je m'excuse pas, j'avais reçu un appel, donc j'ai coupé. Donc, la première vague qui est arrivée, c'était en 1976, qui m'égoulait en Suisse en 1976. Alors, il y avait 3 Algériens qui sont arrivés d'un coup. 3 Algériens qui sont arrivés d'un coup. Il y a eu 2 femmes parmi ces 3 Algériens, ils étaient mariés et tout. Et parmi ces 3 Algériens, il y a eu 2 femmes qui ont déposé plainte au niveau de la police qu'elles se font battre par leur mari. وهذا الشيء jamais عاشوه في سويسرا, jamais عاشوه. Une épouse qui se fait battre, ça n'existait pas bien avant l'arrivée de ces Algériens. قال لك ils ont fait une enquête. Ils ont pris la déposition de ces 2 femmes. حكيم اسمح لي على المقاطعه، بصح هضر شويه بالعربيه كذا باش يفهموا خوتنا ثاني. Je vais essayer. على بالي باللي يساي فغاني فوق سي تو بلي. نسيي معليش. دونك قال لك يلحقوا لي زالجيريان هذو لون 76 مشروط فرون هذه 3 من لي زالجيريان تزوجوا. دونك كاين جوج نساء ديبوزاو بلانت بلي يضربوهم. يضربوهم الرجال تاعهم يضربوهم, وهذه جامي صارت في سويسرا جامي. قال لك quand ils ont fait l'enquête de ces 2 femmes تاع جوج نساء هذو لقاو il y a un point commun, رجالهم لزوج سي دي زالجيريان. ومن بعد هوب قال لك وقيل فوالا الشعب هذا اغريسيف. الشعب هذا وقيل لازم نمشوا له بالعقليه تاعو. سي لي اغريسيف il peut être agressif avec eux. هما في سويسرا هكذا, ستادير في سويسرا كاين قانون كاين قانون جماعي وكاين قانون لشي ناس. وكاين كونتونال, كاين دي لوا هكا. Eh non, mais quelqu'un qui ne veut pas comprendre. Quelqu'un qui ne veut pas comprendre, سهل لهم. أنا على بالي, par exemple, في نوشاتيل, il y avait une personne دار حالة في نوشاتيل inexpulsable, ما لقاولوش كيفاش يكسبلسيوه. واش داروا له؟ قتلوه كاريمون. قتلوه بصح سكيمي. الغدوة من داك يقول لك في الجرنال فوالا ايفونتويلمون قتلوه في الباركينغ, لقاوه الصباح في الباركينغ مقتول. حتى في الوالد داروها الناس ياسر ماشي بصح غدوة من داك يقول لك entre deux gangs, entre deux groupes, probablement pour une affaire تاع الامور هذوك. ريغلومون كونت سي فاسيل. هما نو بسويسرا يا با يا تدخل في الصف يا يشفوك. يا تدخل في الصف يا يشفوك. Donc pourquoi je raconte tout ça, je sais pas. Mais en tout cas, une chose est certaine, c'est qu'ils savent que le permis algérien ne vaut rien. Il ne vaut absolument rien. Ils savent que le taux de mortalité dans ce pays sur les routes, قال لك سويسري كيفاش يخمم, يقول لك في بلادو هم يتقاتلوا بالطوموبيلات, وانا يجيب لي كارت هذاك البلاد ندير. Tu as compris, par exemple en Suisse نهار فوتاو على l'Europe باش يدخلوا l'Europe. Beaucoup de pays ont voté باش يدخلوا l'Europe. فوتاو نو هما, وعلاش فوتاو نو؟ على بزاف سويسري يقول لك انا سوي با ليكيفالون دان رومان, انا سوي با ليكيفالون دان بلغار. لا ما تحطنيش في بلاصه واحده انا والروماني وبلغاري. لا انا نريح وحدي. فوالا يعني ابري لا مونتاليتي دو سو بيي. دونك على بالهم الشيء تاعهم يهضر بالهم باش يمدوه لك
لازم تتعب يفو الميريتي باش يمدوا لك حاجه تاعهم لازم الانسان هذاك يدوى الميريتي فوالا سي كوم سا اون سويس ميم لا ناسيوناليتي تاعهم لا ناسيوناليتي لا بلو دور ا افوار سي لا ناسيوناليتي سويس C'est pas facile aussi. فوالا ابري ميم لا في لابا ني با فاسيل اون فوا يا تتبع السيستم تاعهم تلقى روحك لازم تعيش كيما هما تلقى روحك الى ما باغ اكزومبل تدخل في السيستم دي بورسويت اي تو tu finis en psychiatrie il y a pas à tergiverser là-dessus tu finis en psychiatrie parce que هذا الشيء هذا باغ اكزومبل الشيء هذا que je viens de souligner à la fin بزاف لازم ما تهضرش عليها il parle juste des côtés positifs de la Suisse mais la Suisse elle a beaucoup de côtés négatifs اللي نحنا ماشي لهم هما اللي نحنا انسان اللي فهم بلي لازم يدخل في الخط ديال الديبار يلقى روحه حاجه ما تخصو ان بون سالير يعطوا له خدمه ان بون سالير لو كونفور اكستراوردينير بصح طالت خطره ça devient effet boule de neige c'est-à-dire c'est un cercle vicieux et tu finis en psychiatrie parce que le système تاعهم يهبلك فوالا ربي يخليك الشركه نقدروا نخلوا محمد يحب يقول كلمه تفضل محمد خويا. Malaikum à l'équipe, Mohamed Jonab. Alors, juste par rapport au permis de conduire, Anna, d'après ma connaissance, que le permis de conduire, c'est-à-dire, il est devenu obligatoire de le changer ou d'avoir un test à partir de 1990. Après qu'ils ont fait le droit de visa avec le visa de la Suisse, peut-être 1990. Je pense que vous êtes au courant pas. Exactement. C'est là où le permis de conduire il est devenu obligatoire pour tous les Algériens à faire un test. Tu peux conduire avec pendant une année. La première année, tu peux conduire sans souci. Au-delà, à partir d'une année, tu dois le changer obligatoirement. Si tu arrêtes les flics de la douane ou de la donc automatiquement, tu vas passer directement, ils t'envoient directement dans les automobiles. Donc, la conduite à Dzer ou la conduite à Hana, on respecte énormément, on respecte beaucoup. D'accord. Qu'est-ce que tu penses par rapport على كي قلت لهم جيت جديد على العاقل روح دير هذيك 3 سوايع مع الاوتويوكول سي جوست بور ايفيتي ليكسبير ما يبدالكش شغل يقلب لك على البلا بلا فهمتني؟ C'est juste, Farid, c'est juste, c'est tout à fait logique, c'est tout à fait normal. T'as meilleur temps de dépenser 300, 400, 500 balles avec les cours d'auto-école. En plus, si tu peux, en tant que conseil, parce que je l'ai fait même avec ma benti, je l'ai fait comme ça, en tant qu'Algérien, j'aime Dzaïr, je suis Suisse, où j'étais moniteur d'auto-école Dzaïr, malgré je lui ai donné des cours l'Hnaya, malgré ça, la rohi, bla voiture t'as l'auto-école, des cours de conduite, ma auto-école, ou 12 des bla voiture t'as l'auto-école. Elle a eu le premier coup. راكم تسمعوا خاوتي محمد اون بلوس سي ان مونيتور دو لوطويوكول راهي كونسيي لي نوفو اغيفي سيل تو بلي يعني كتجربه راهي كما يقولوا عينكم هي ميزانكم وكل واحد يشوف اللي يخرج عليه ما تقولوش نهار غدوه ان شاء الله وي ما سمعناش ولا رانا نمدوا المعلومات لا في سبيل الله ميرسي بوكو محمد tu peux ajouter quelque chose si tu veux vous conduisez le maximum vous conduisez عندكم de toute façon عندكم un permis vous avez un permis le permis de conduire pendant 2 ans sauf le maximum que tu peux mais reste la période à l'examen prends 2, 3, 4 cours même si tu peux aller avec la voiture d'auto-école c'est encore mieux voilà بارك الله فيك خويا محمد صبر ما تنزلش دقيقه ندير في طلعه عكسه فوالا راني ديجا معاك راني امي اون سي جامي وصافي بليزير دي فوا لا شفتنا دايرين دي لايف هكذايا ولا دي فيديو تقدر تطلع تبارطاجي معنا دي زيدي صافي بليزير خويا العزيز ميرسي بارك الله فيك خواتاتي وي خواتاتي انا جو فو لاس ميرسي لا فامي باساج على سيتي لو تام الواحد هذايا حبيتك نراجوتي داكور نسقسيكم قبل لا تنزلوا نسقسيكم اسكو هذا الفيديو اللي رانا دايرينه دوكايا اسكو نقدر نهبطوا جي لو دروا او با كيما تهبطوا نهبطوا باش نمدوا المعلومه واش حكينا بور مو يا با دو سوسي Farid, le buzz je vais juste ajouter quelque chose par rapport au code de la route en Suisse. Vas-y. على بالك في اوروبا كامل في بلادنا ميم دون سيرتان بي دوروب ان فرنسا باغ اكزومبل الناس او فو كاين يترافيرسيو ميم او فو روج يترافيرسي عاد ولات عاديه ستادير tu sais qu'en Suisse non un piéton je parle d'un piéton خلينا نطونوبيل دوك eh ben un piéton un adulte par exemple il traversait au rouge قدام
وقدامه طفل ما يعرفوش C'est un délai. سي ان ديل il est amendable. Et tu واش passes à la يقولوا له justice. eh ben oui, يقولوا له comment il y a un enfant devant toi, tu lui donnes tu lui donnes un mauvais exemple. نعلم له في المسجد بلي doit traverser au vert. انت en tant qu'adulte devant lui tu traverses au rouge. Tu imagines un peu le قمة يعني في التربية، قمة في عبالك حتى لونفون في الجاردان دونفون ببريمير اني تاعو في ليكول يجي من بوليسيي ينعدلهم كيف ما نترافيرسيو لا روت باساج بيتون، نوقف نخزر دروات نخزر اغوش، يقولوا كيما يقولوا هما نزيد نضرب برجليا باغفوا متروماركيش الدراري شغل قبل ما يعديو يضربوا رجليهم سي فري. يعطيك الصحة. سي ان طون دو ميديتاسيون كوم سا il se rassure, il confirme qu'il est en paix, qu'il peut passer la route, qu'il est en sécurité, ouais, pour passer la route. J'aimerais juste dire à ce monsieur ou une dame Yada que je connais Adda qui est à l'auto-école effectivement à Fribourg. Voilà. À Fribourg, ouais. Ça, ماكش اللي ما قبش عنده. لا بليبار، ouais. المهم خواتاتي تهلاو في رواحكم. بارك الله فيكم. ميرسي بوكو خالتي. ميرسي حكيم اتصل بيا خويا كي يكون عندك الوقت. خالتي بارك الله فيكم. تلقاو الفيديوهات تاعنا، حطونا دي بروبوزيسيون واش نحكوا لكم واش نقصروا لكم، وبلا مزيه راه مخاوتكم راه سام راه تامول راه مجموعه كبيره لهنايا، تحب لكم الخير ان شاء الله، وكما يقولوا ربي يفتح لكم كاع البيبان ان شاء الله. ان شاء الله سيرتو ميرسي خالتي. ميرسي. السلام عليكم. خواتاتي نقدروا ميرسي نعاونوكم. ميرسي مون خير. السلام عليكم. ربي يخليكم خالتي. هيا تهلاو في راحتكم خالتي. ربي يخليكم.